مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. روڪ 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 بريڪ بريڪ. بابا چانهه نه ڇڏ سيٽ خالي ڪانهي مون وٽ. سيٽ خالي نه آهي ته ڪير آ اسان موالي ڊگهي مان ڪم ڪڍي ويندا آهيون. پر ڏس نه موالي اهڙو ڪهڙي قسم جو ڪو طريقو آ مان ڪو رڪشو آ ڪا سوزوڪي آ روڪي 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 پئي رڙ پئي ٿي پوي. اڙي تون به ائين ئي تڪڙو پيو وڃين ڄڻ ٽوٽي گاڏي تي چڙهيل هين انهي کان به اسپيڊ وڌيڪ ڏيو پيو وڃين تڏهن ته چيومانء ته بريڪ بريڪ بريڪ. ٻڌ مٺو ان بابل الوء سان مان ٿي گڏ گهمان يا امان؟ ان سان گڏ به ته تون ئي گهمندو آهين نه، وياجين جا پرستار. تون به ته کيسي ۾ نانگ ويهاريو ويٺو آهين نه، منهنجا ڀائر ته ڪمائين ئي ڪونه. جيڪو ڳوٺ جي ويسي مان ٺڳي پئسا گڏ ڪياسين، اهو به ونڊي ورهائي ڇڏياسين، اسان کي ڇا مليو؟ توهان ڇا ٿا سمجهو ته ريوس کي ڪٽڪو ڏيڻ وارا ڪير هوندا؟ وڏا اهي عيدن جمعن وارا هوندا، هاڻي کڻي نٿا مڃن، آهن ته وڏا ڳوٺ جا شيطان. سلطان، ڪهڙو سلطان جيڪو واپڊا ۾ آ يا جيڪو موٽر سائيڪل جو شوروم وارو آ، هنن ڇا ڪيو آ؟ ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.